میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ آؤ وے، آؤ، آؤ، آؤ۔ تاتری کتھاں؟ ایݙو، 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 ایݙو۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے۔ تو اور میرے پیارے بہن بھائی جہاں بھی رہیں، ہمیشہ ہنستے مسکراتے رہیں۔ اور ویڈیو شروع کرنے سے پہلے آپ تمام لوگوں سے یہی گزارش ہے کہ ہمارے ویڈیو کو پورا واچ کر لیا کریں، کیونکہ آپ کی ویڈیو دیکھنے سے، واچ کرنے سے کسی کی زندگی کے مسئلے حل ہو سکتے ہیں۔ تو پلیز سپورٹ کیا کریں، پلیز۔ کب سے میں کہہ رہی ہوں کہ ہمارے چینل کو سپورٹ کیا کریں۔ تو میں ہݨ جیڑھا نا فیضو دے کٹھے ویندی پئی آں ذری ٻوہاری ڳولݨ۔ ساݙے گھر دی ٻوہاری خیر ختم تھی ڳئی ہے تے میں اوہا کپݨ ویندی پئی آں، تے جڑے رہوائے ساݙی ویڈیو نال۔ تے ویڈیو ساݙی وݙی کائنی ہوندی، ہوندی ہے تقریباً 3 منٹ دی یا 4 منٹ دی۔ تے پلیز ساݙی ویڈیو کوں پورا واچ کر گھدا کرو، لائک تے کمنٹ لازمی کر چھوڑیا کرو، کیونکہ ݙیکھ اساں جنگل اچ ودے ہیں، کتھے نانگ ہن، کئی ٹھوں ہن، کتھے ساکوں لڑ پووے۔ تے تہاݙے واسطے اساں ویڈیو بݨینے ہیں ودے جئیں جئیں تے ونڄ کے، تے ساݙی ویڈیو کوں پورا واچ کر گھدا کرو، please, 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 please. تے جڑے رہوائے ساݙی ویڈیو نال۔ میں آکھے پلیز، پلیز۔ میں کیا دی بلیچ کرے دی وی کہ۔ ہائے، میں تائیں وی میں سمجھے۔ کہنا۔ تے ٻال ہی ساݙے نال ہن، ماشاءاللہ، ساݙے نال قطاراں ٻالیں دے نال لڳیاں ودن۔ بلیچ کرویسی تے میں کینا کرویسی؟ بلیچ نہیں آکھیا، میں بلیچ نہیں آکھیا، میں پلیز آکھے، پلیز، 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 پلیز۔ چلو ڄلو ہݨ ٻوہاری ڳولݨ۔ میں سمجھے بلیچ آہدی ودی ہے، بلیچ لاواں چا۔ نہ، نہ، بلیچ نہ، پلیز۔ ݙٹھے وے ٹٻیاں دے مکوڑے، اے ݙیکھ، اے ادھرے لڳے ودن، اے ݙیکھ۔ ݙیکھو سہی کینجھاں اوکھیاں جئیاں ہن۔ اے جیڑھی اچاڑی کولوں اساں تلے لتھے ہیں، تے تلے لہے ہیں تے ٻوہاری ساکوں حالی نہیں لدھی۔ رہندا ودن ولا، جیڑھلے سردی زیادہ، پاݨی شاݨی، بارش شارش آندی ہے نا، ولا اے اپݨی کھوݙ اچ ٻہہ کے کھاندن۔ جیڑھا بیج پیا۔ تے ݙراکلے ہن، ݙریندے نال کھڑے نے، ایݙے ݙیکھو ٻوٹے۔ ہاں، میں کیوں نہیں ݙردی؟ تے ماشاءاللہ موسم ݙیکھو، چیک کرو سہی، ماحول چیک کرو۔ اے ہک بݨ ڳئی ہے ٻوہاری ساݙی، بس ہک دی ضرورت ہئی۔ اساں کتھوں کولوں دور آئے سے ہک ٻوہاری ڳولݨ واسطے، گھر دی ساݙی ٻوہاری کائے نہی۔ لوکیں کولوں منگدی ہامی، میں کہیا جی اپݨی کپو۔ کم دا طریقہ تک کائنی آیا۔ میں سمجھا سمجھا تھک ڳیاں۔ کتنے منٹ دی تھی ڳئی ہے؟ 200۔ ایک کہنی۔ تے ٻوہاری جیڑھا اساں کپ گھدی ہے، ہݨ ویندے پئے ہیں گھر واپس۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ اور میرے پیارے بہن بھائی جتھاں وی راہون ہمیشہ ہسدے مسکراندے راہون۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، اللہ حافظ۔